ہاں جی، ماڑی یوٹیوب فیملی، فائنلی جیہڑا نا گجریلا فریش بیکری آئی گیا، تقریباً کافی مزے لگے، بہت پیاری خوشبو ہے، نال ہی نا پر جیہڑا نا گلاب جامن جیہڑا اساں کی دتا۔ کتنے پاؤنڈ ہے؟ 15 پاؤنڈ۔ ٹھیک، کتنے نے اج کل؟ صرف 7.5۔ کیا بات ہے جی، ہن پیکنگ ہے جی۔ پیکنگ ہو رہی ہے بھائی۔ ٹھیک ہو گیا، رائٹنگ ہو گئی؟ میرپور جاسی۔ اچھا، اسپیشل میرپور جاسی ہے جی؟ ہاں جی۔ تو کچھ میں نا کہ میرپور جاسی جی کیک۔ بسم اللہ، فرسٹ آف آل اساں سمپل ٹرائی کرساں۔ او ہو ہو ہو۔ سواد آیا کونی استاد جی؟ الحمدللہ جی، کمال نا، کافی اچھا ٹیسٹ۔ ہو گئی تیار؟ ہو گئی جی۔ او کیا بات ہے جی، تیار ہو گئی ہے جی شادی نی ٹکڑی۔ اے چیک کرو جی۔ تساں اگر اتھے پکوڑے سموسے گھننے آون، اتھے کی باہر لتھو تکی کہ گرم گرم پکوڑے بنی رہے اور جلیبیاں بنی رہیاں، بہت پیاری خوشبو ہے اس ٹائم پورے بازار وچ پھیلی ہوئی ہے۔ باقی تساں دسنے نی بیک کیمرے پر کہ سموسے کس طرح بنی رہے اس ٹائم۔ باقی تکی سکنے کہ فرسٹ آف آل سموسے بنی رہے۔ ادھر بھائی یار کیا بنائی رہے جی؟ آلو والی ٹکی جی۔ آلو والی ٹکیاں بنی رہیاں جی، کیا بات ہے ماشاءاللہ جی۔ باقی گرم گرم سموسے، چکن نے بنے ہوئے ویجیٹیبل۔ باقی آپ براتاں نی گڈی جائی رہی ہے جی، کیا بات ہے، اس ٹائم تکی سکنے کہ سجی وی ہے۔ ہاں جی، مائی یوٹیوب فیملی، باقی اساں آئی گئے جی فریش بیکری اندر۔ تکی سکنے کہ مکمل اساں کی سامان لبھی جاسی، چاہے ڈرائی فروٹ ہون، چاہے دوا اپنا فاسٹ فوڈ ہون، سویٹ وغیرہ اساں کی ایوری تھنگ لبھی جاسی۔ باقی تکی سکنے کہ ماشاءاللہ کیا بات ہے جی، مین کاؤنٹر ہے تے باقی تساں دسنے جی کیہڑی کیہڑی چیز لبھی جاسی اس ٹائم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، مائی یوٹیوب فیملی، امید کرنا کہ سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہسو، تے ہسو، ایمان ہسو۔ تساں تکی رہے جی اپنا فیملی یوٹیوب چینل دیسی فوڈ مصطفیٰ، تساں نا میزبان غلام مصطفیٰ، اج ایک نویں ویڈیو کنی تساں نی خدمت پیش ہیں جی۔ بیک سائیڈ تساں تکی سکنے جی فریش بیک، ساڑے ڈڈیال نی بہت ہی مشہور بیکری ہے اور اتھے ہر چیز تساں کی لبھسی انشاءاللہ، چاہے فاسٹ فوڈ ہووے، ڈرائی فروٹ ہوون یا گروسری سامان ہووے، ایک پوری جنرل سٹور وی ہے، پوری بیکری تساں کی سامان لبھسی۔ باقی اتھے انہاں اساں کی انوائٹ کیتا، میں سوچیا نال اپنے بھین بھراواں کی دسی لاں اتھے کیہڑی کھان پین مشہور ہے، اتھے کی کیہڑی کیہڑی چیز لبھی ہے۔ اس ٹائم اساں موجود ہاں جی فریش بیک نے باہر۔ فرسٹ آف آل اساں اگر فریش بیک اچ اساں کی اتھے جناب پکوڑے لبھسن بہت ہی مشہور، سموسے نے، انہاں نے جلیبی ایوری تھنگ انہاں نی مشہور ہے۔ اور باقی جلنے اندر اساں دسنے آں فریش بیک نا ماحول، سمجھی لو کہ بالکل ایک یو کے نا ماحول ہے، برٹش جیہڑا ماحول ہے۔ باقی آئی ہوپ تساں ویڈیو پسند آئی سی، اگر پسند آئی تاں لائک کرنا، کمنٹ کرنا، چینل میں ضرور سبسکرائب کرو، ساتھ بیل آئیکن دباؤ تاکہ تساں کی نویں ویڈیو لبھے۔ باقی فرسٹ آف آل اساں کی پکوڑے سموسے دسنے جیہڑے نے باہر فریش بننے، اس بعد اندر وزٹ کرساں، اساں جیہڑا نا دساں جی فریش بیکری کیہڑی کیہڑی چیز مشہور ہے۔ باقی اج جی تساں ویڈیو انجوائے کرو تے لوکیشن ہے جی بھٹی چوک نے اندر جیہڑا اچھنی ہے فریش بیک۔ باقی تکی سکنے جی رش پئی گیا جی، اج ماشاءاللہ بزی بازار ہے، رونق وغیرہ لگی ہے جی، عوام شاپنگ وغیرہ کری رہی ہے اس ٹائم۔ باقی پار فریش بیک ہے جی۔ باقی آپ براتاں نی گڈی جائی رہی ہے جی، کیا بات ہے، اس ٹائم تکی سکنے کہ سجی وی ہے۔ باقی تساں اگر اتھے پکوڑے سموسے گھننے آون، اتھے کی باہر لتھو تکی سکنے کہ گرم گرم پکوڑے بنی رہے اور جلیبیاں بنی رہیاں، بہت پیاری خوشبو ہے اس ٹائم پورے بازار وچ پھیلی ہوئی ہے۔ باقی تساں دسنے جی بیک کیمرے پر کہ سموسے کس طرح بنی رہے اس ٹائم۔ باقی تکی سکنے کہ فرسٹ آف آل سموسے بنی رہے۔ ادھر بھائی یار کیا بنائی رہے جی؟ آلو والی ٹکی جی۔ آلو والی ٹکیاں بنی رہیاں جی، کیا بات ہے ماشاءاللہ جی۔ باقی گرم گرم سموسے، چکن نے بنے ہوئے ویجیٹیبل؟ اچھا، ویجیٹیبل سموسے بنی رہے، ادھر جا آلو والی ٹکیاں بنی رہیاں، ادھر بھائی یار جلیبی بنائی رہے، ماشاءاللہ جی کیا بات ہے، گرم گرم اور ہو منہ میں پانی آئی گیا جی۔ السلام علیکم جناب، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک، خیریت ہے؟ کیا بات ہے جی، ادھر تساں کی پکوڑے لبھی، چپس لبھی اسی، اور اس ٹائم موجود ہاں جی بھٹی چوک نے اندر، تکی سکنے کہ اے مین روڈ ہے اور نیچے جیہڑا نا زمان چوک لگی جانی ہے، اور اے ہے جی بھٹی چوک، اپر جیہڑا نا مقبول بٹ شہید چوک لگی جانی ہے۔ رش چیک کرو جی، رش کافی پیا اس ٹائم۔ باقی جلنے آں جی فریش بیک نے اندر اور تساں دسنے آں کیہڑی کیہڑی چیز لبھی اسی۔ مین جیہڑا نا بلڈنگ ہے۔ جلنے آں جی اندر فریش بیک۔ آج تساں کی ڈڈیال نی فریش بیک دساں۔ ہاں جی، مائی یوٹیوب فیملی، باقی اساں آئی گئے جی فریش بیک نے اندر۔ تکی سکنے کہ مکمل اساں کی سامان لبھی اسی، چاہے ڈرائی فروٹ ہون، چاہے دوا اپنا فاسٹ فوڈ ہون، سویٹ وغیرہ اساں کی ایوری تھنگ لبھی اسی۔ باقی تکی سکنے کہ ماشاءاللہ کیا بات ہے جی، مین کاؤنٹر ہے تے باقی تساں دسنے جی کیہڑی کیہڑی چیز لبھی اسی اس ٹائم۔ فرسٹ آف آل تساں کی جناب اتھوں کیک لبھی اسن، جیہڑی تساں دلاں نی خواہش سی او کیک تساں ضرور لبھسی۔ اور تکی سکنے کہ ماشاءاللہ جی ادھر تساں تکی سکنے ہو، تساں کی لبھی اسن فاسٹ فوڈ، برگر، سینڈوچ، لیگ پیس، ڈونٹ۔ پیزے، برگر، سیخ کباب، باقی نے چپل کباب، شامی کباب اور سینڈوچ وغیرہ، باقی پتیسا، سویٹ، مٹھائی بہت مشہور ہے جی انہاں نی۔ السلام علیکم جناب، کیا حال ہے؟ خیر تے؟ ٹھیک ٹھاک۔ باقی سارے فین جی، ویڈیو تکنے رہنے ماشاءاللہ، ہیں جی۔ ٹھیک ہے، باقی مٹھائی سے لبھی اسی، اتھاں نی مشہور جناب برفی ہے، اور یہ بھی ٹرائی کرنے آں۔ یہ کہڑی چیز ہے جی؟ یہ کیا چیز ہے؟ اچھا، یہ پنجیری ہے جی۔ باقی تساں کی لوڑی پوڑا، یہ کہڑا حلوہ، یہ کیا جی؟ یہ گاجر حلوہ جناب۔ اچھا، یہ گاجراں نا ہے جی۔ کس طرح کلو ہے؟ یہ 800 روپے کلو۔ 800 روپے کلو۔ یہ جلیبی کہڑی ہے جی؟ یہ سوئی جلیبی ہے۔ اچھا، اچھا۔ یہ کس طرح ہے؟ 440 روپے۔ ٹھیک ہو گیا۔ مٹھائی کس ہے جی اسپیشل؟ مٹھائی اسپیشل جناب 650۔ 650۔ کیا مشہور ہے اتھے نا؟ اتھے نی ہر چیز مشہور ہے، جیڑی کھاؤ گا مشہور ہے۔ چلو، آج ٹرائی کرنے آں جی۔ باقی کیا ٹرائی کراسو اساں کی؟ جیڑا دل کرنا ٹرائی کرو۔ ٹھیک ہو گیا۔ مٹھائی، برفی شرفی سوئی لبھی اسی، بسکٹ لبھی سن۔ کافی جنہاں مزے نے بسکٹ نے۔ ادھر کیک ہی گئے، کریم رول، بکرانیاں، پیسٹریاں۔ باقی ڈرنک ایوری تھنگ لبھی اسی اتھوں۔ بالکل جیڑا یو کے نا ماحول ہے تکی سکنے۔ ہے تو کچھ اسپیشل جیڑا کیک بنی ہے اس ٹائم، رائٹنگ ایریا ہے جی۔ چاچا صاحب، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک؟ خیر تے؟ الحمدللہ جی۔ باقی کہہ رہے کہ اج کیک بنی رہیا۔ کیا بات ہے جی۔ ہور جی؟ اے کہہ رہا کوئی برتھ ڈے نا یا کوئی شادی نا؟ برتھ ڈے نا۔ کتنا پاؤنڈ ہے؟ 15 پاؤنڈ۔ ٹھیک، کتنا نا اج کل؟ صرف 7.5۔ کیا بات ہے جی، ہن پیکنگ ایریا جی۔ پیکنگ ہو رہی ہے بھائی۔ ٹھیک ہو گیا، رائٹنگ ہو گئی؟ میرپور جاسی۔ اچھا، اسپیشل میرپور جاسی ہے جی؟ ہاں جی۔ تو کچھ میں نا کہ میرپور جاسی جی کیک۔ کیا بات ہے جی۔ ہن دسو جی، فریش بیک نے رولے پئی گئے جی، ہے نی؟ میرپور نے اندر جی۔ ہاں جی ناظرین، اس ٹائم موجود ہاں جی فریش بیک، اتھے تکی سکنے کہ مین کاؤنٹر ہے، بھائی یار بیٹھے۔ السلام علیکم جناب، کیا حال ہے؟ خیر تے؟ سر، کیا نام سنا؟ ماشاءاللہ جی، کیا بات ہے۔ تساں اتھے اونر ہو؟ ٹھیک ہو گیا۔ کتنا ٹائم ہو گیا جی بیکری تساں یہ کم کردے ہو؟ 28 سال ہو گئے۔ پچھے تساں کہڑا علاقہ جی؟ گجرات نے، ماشاءاللہ جی۔ تے اتھے 28 سال ہو گئے ہیں جی۔ ٹھیک ہو گیا۔ اور کوئی نویں تازی کاروبار چلی رہیا؟ ٹھیک۔ تساں اتھے کیا مشہور ہے جی؟ سب کہڑی چیز کی مشہور ہے؟ ساری چیزاں ساڑیاں مشہور ہیں۔ برفی۔ اچھا۔ برفی۔ کیک مشہور نے، ساری چیزاں مشہور ہیں۔ ٹھیک۔ جلیبی۔ اچھا۔ پکوڑے کھانے بہت مشہور ہیں۔ فریش بیک نے بہت ہر چیز ودھ تو ودھ۔ اچھا، ہر چیز مشہور ہے جی، ماشاءاللہ۔ تے اے جیڑی برانچ ہے، اور اس طرح کئی جگہ برانچ مین جیڑی ہے؟ کوئی برانچ اور کوئی برانچ نہیں۔ فریش بیک تے ہی ہے۔ اے کس طرح کوئی آئیڈیا ہے کہ ڈڈیال اندر کھولی جائے؟ ڈڈیال اندر شکر اللہ کافی چیر پہلاں کم کردے رہے ہاں۔ 14-15 سال ہو گئے نے کھولے۔ اچھا، اچھا۔ ٹھیک ہو گیا جی۔ چلو جی، باقی تساں دسنے جی، فریش بیک ڈڈیال اندر ماشاءاللہ بہت مشہور ہے، ایوری تھنگ اویلیبل جی۔ فاسٹ فوڈ پیزا وغیرہ سب چیز ہے۔ فاسٹ فوڈ پیزے، زنگر برگر، فش برگر، سارا۔ سب تو مناسب ریٹ وچ فریش بیک۔ ٹھیک ہو گیا۔ اے جناب، اے سارے فین، سارے ویڈیو تکنے رہے چوہدری صاحب، ہے چوہدری صاحب؟ ٹھیک ہو گیا، بہت شکریہ جی، جزاک اللہ۔ باقی تساں دسنے فریش بیک۔ باقی تساں کی بچیاں نے کھلونے، بھانڈے شانڈے لبھی جاسن، تکی سکنے کہ اے وی ورائٹی دستیاب ہے۔ باقی تساں تکی سکنے کہ بسکٹ، مسالے وغیرہ، دالاں، گروسری نے سامان، باقی پاپ کارن سب کچھ لبھی جاسی جی۔ سمجھنا کہ یو کے نا ماحول ہے جی اندر، کیا بات ہے جی۔ باقی بچیاں نی گڈیاں لبھی جاسن جی، گڈیاں شڈیاں، کیا بات ہے جی۔ ریموٹ والی گڈیاں، اس بعد ادھر وغیرہ تساں لبھی جاسن نکیاں گڈیاں وی، اور ببلیاں، ٹافیاں، اور ادھر چاکلیٹاں تساں کی لبھی جاسن، واچاں، سٹڈ، سپرے، پرفیوماں وغیرہ، اور برتھ ڈے نا سامان، شادی نا سامان تساں لبھی جاسی اتھوں، اور والٹ وغیرہ۔ باقی سگریٹ لبھی جاسن اور بچیاں نے دودھ وغیرہ، حقے شکے لبھی جاسن۔ ہاں جی، میں یوٹیوب فیملی، باقی کھاساں جی فریش بیک نا بہت ہی مشہور گجر نا حلوہ، گجریلا۔ بھائی یار، دیسن جیسا کہ گرم کر دیو جی، ماشاءاللہ۔ کھائیے، ٹیسٹ کریے۔ ہے تو کچھ پر تک سے کھویا لگے آ، او ہو، بادام پے ہوئے، کافی مزے لگ رہا۔ اچھا، کیا ناں جی سوہنا؟ کہڑی جگہ سوہنے گھر؟ مہاڑا جناب گلپور گھر ہے۔ اچھا، گلپور نے، ماشاءاللہ جی، کیا بات ہے جی، ہیں جی۔ اتھے بھائی ہور کم کرنے تے ادھر باقی مٹھائیاں سہی لبھی اسن۔ ہیں جی، اتھوں کیڑی آئس کریم لبھی اسی؟ اے چیک کرو جی، او ہو ہو، ٹھنڈا فریج ہے جس کی کون شون، ونیلا، ایوری تھنگ لبھی اسی، جیڑا فلیور سہی ضرورت سی، باقی جیڑا اساں کی جیڑی خواہش سی۔ اور ادھر بھی اساں تکی سکنے کہ اساں کی نوگٹ وغیرہ سہی لبھی اسن۔ اور تکی سکنے کہ تیار ہے جیڑے نے باقی سموسے، نوگٹ اور فرائز وغیرہ لبھی تساں کی۔ اے چیک کرو جی، کیا بات ہے جی، زنگر برگر۔ اور ادھر اساں تکی سکنے کہ تساں دساں ادھر کیڑی کیڑی چیز لبھی اسی۔ او ہو ہو، کیا بات ہے جی، اے چیک کرو جی، فریج نے اندر میں نا کیا بات ہے، چاکلیٹاں ایوری تھنگ لبھی اسی، ونیلا اور مینگو، کون شون، چاکوبار، ایوری تھنگ لبھی اسی۔ ادھر اساں کی لبھی اسی جی فش نوگٹ ہے جی، چکن۔ کیا بات ہے جی۔ ادھر اساں کی ڈرائی فروٹ لبھی اسی جی، مرنڈے، باقی کشمش۔ اچھا، گجریلا تیار ہوئی گیا جی، ہے نی؟ گرم ہوئی گیا۔ واہ جی واہ، گجریلا گرم آئی گیا جی، گرم گرم۔ فیملی، فائنلی جیڑا نا گجریلا فریش بکن آئی گیا، تقریباً کافی مزے آئی گیا، بہت پیاری خوشبو ہے۔ نال ہی نا جیڑا نا گلاب جامن جیڑا اساں کی دتا۔ بسم اللہ، فرسٹ آف آل اساں سمپل ٹرائی کرساں۔ او ہو ہو ہو۔ سواد آیا کونی استاد جی؟ الحمدللہ جی، کمال نا، کافی اچھا ٹیسٹ ہے۔ باقی جیڑا اساں نال جیڑا گلاب جامن جیڑا ٹرائی کرنے آں۔ نال ہی گجریلا۔ یہ کوئی ہونے 150 گرام۔ کیا جی؟ او ہو ہو، کمال۔ گلاب جامن ایک اپنا ٹیسٹ ہے، کافی اچھا ٹیسٹ ہے جی۔ باقی ہور چیزاں ٹرائی کرنے جانیاں۔ باقی اب بھائی یار ٹکڑی تیار کرنے جی، کیا بات ہے، شادی واسطے تیار ہونی ہے ٹکڑی، ڈیزائننگ وغیرہ سو اس نے چیک کرے۔ اس نے جی کتنی مٹھائی پینی جی؟ 5 کلو جی۔ 5 کلو؟ جی، جی۔ ٹھیک ہو گیا۔ کتنے نی تیار ہوئی جانی ہے 5 کلو؟ 3000۔ 3000 نی ہے جی۔ سجاوٹ ہونی ہے، کہڑے کہڑے بندے کی وقت یاد ہے جی، جیڑے ٹکڑیاں سجانے رہے۔ اور کیا شادی نی ٹکڑی اور تیار ہوئی گیا۔ بھائی جناب خوش لائی رہے۔ باقی برفی ہے جی کلاکند اور کافی سافٹ ہے، باقی ٹرائی کرنے جی، تھوڑی مشہور جناب یہ برفی ہے کلاکند۔ اور بڑھیاں واسطے خاص طور جناب یہ زبردست ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ او ہو ہو ہو۔ الحمدللہ جی، کافی اچھا ٹیسٹ ہے اور کافی مزے نی ہے۔ یہ بالکل سافٹ ہے، کوئی نہیں، تھوڑی ہارڈ بھی نہیں ہے۔ کمال کا ٹیسٹ ہے جی، اسپیشل دیسی گھی نہیں مطلب ہے۔ اور کھوئے نی؟ اسپیشل جناب کھوئے نی بنتی ہے جی۔ باقی جناب بھائی ہوراں نے جی چائنیز چکن جا رول ہے، چیک کرو، چیک کراؤ جی، کیا کوئی ٹیسٹ ہے۔ اوہو، مست جناب فریش بنتے جی۔ باقی بھائی ہوراں نے جی چائنیز جیڑا چکن رول ہے، یہ ٹرائی کرو، اس نا کوئی دسو کیا کوئی ٹیسٹ ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کیا ٹیسٹ ہے جی؟ ہاں، کافی مزے آ جی۔ او ہو ہو۔ زبردست ٹیسٹ ہے اور تھوڑا جہا اسپائسی کرنچی ہے۔ کمال نا ٹیسٹ ہے۔ الحمدللہ جی، اساں چیزاں کھادیاں، باقی ماشاءاللہ تساں کی ایوری تھنگ تو لبسی۔ ماشاءاللہ صفائی نا کافی خیال رکھیا نے، اور میں نا کہ ڈڈیال اندر واحد فریش بیک ہے اور کافی مشہور ہے۔ تساں کی اتھوں جناب ایوری تھنگ لبھی جاسی۔ باقی اساں جیڑی چیزاں کھادیاں، بھائی نا ساڑے کول پیسے کونی گھندے، باقی میں دئی رہیا ساں۔ تے بہت شکریہ جی، جزاک اللہ، کافی علاقہ ساڑا پسند آیا۔ تے اللہ تعالیٰ تساں نے کاروبار مزید جناب اضافہ دین۔ تے ٹھیک ہے، بہت شکریہ۔ باقی مہربانی، بہت شکریہ جی۔ سو ضرور وزٹ کرو جی۔ Thank you to everything۔ ہوم ڈلیوری اگر تساں کرنی ہوئے، پیزے یا کیک وغیرہ، تساں کی انشاءاللہ ہوم ڈلیوری لبھی جاسی۔ اور میں آخنا کہ اس نی لوکیشن جیڑی ہے، او ہے ڈڈیال، آرا جٹاں یا بھٹی چوک، اتھے تساں ضرور وزٹ کرو۔ تے امید ہے کہ اج نی ویڈیو پسند آئی سی، اگر پسند آئی تو لائک کرنا، باقی بھائی یار مشین لائی دی۔